دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما شمئے دیما شے مرید و ہانی ءِ مہری داستان ءَ شنگ و تالان کنیں و پدا شے مرید و ہانی ءِ پشدر ءَ کہ ہر شعرے کہ پربندگ بوتگ، ہما شعراں شمئے دیما کاریں۔ و ما شمارا بگوشن کہ اے وھدی کہ منی دیما کتاب انت و ایشی پولکار انت واجہ فقیر شاد و ایشی اولی جلد انت و اے پنچمی رندا کسیں چاپ بوتہ اے کتاب و پنچمی چاپ ایشی بلوچستان اکیڈمی تربت ءَ کتگ۔ و من گوں بلوچستان اکیڈمی تربت ءِ منت ءَ اے کتاب ءَ شمئے دیما شنگ و تالان کنگا۔ شے مرید و ہانی ءِ مہری داستان۔ شرپمنداں، شے مرید و ہانی ءِ داستان ہمک بلوچ ءَ اشکتگ۔ ماں بلوچی لبزانک ءَ عہدی دور ءَ دوست و دوستداری ءِ مہری شعر درستاں چہ گیش ہمیشانی نام ءَ شاعراں پر بستگ۔ ایشانی نام ءَ پر بستگیں شعر گیشتر پسہ در پسہ ءِ پشت ءَ انت و یک یک ءَ ہم پر بندگ بوتگ، بلے کم۔ اگاں شاعرے ءَ ہانی ءِ نام ءَ شعرے پر بستگ، گڑا ہمے شعر ءِ پسہ پہ شے مرید ءِ نام ءَ ہمے شاعر ءَ یا کہ دگہ شاعرے ءَ پر بستگ۔ اے گپ ہم بے ہیال کنگی نہ انت کہ چہ ہما دور ءَ بگر تاں رندتری وہداں بیائے، شاعراں اشانی سرا شعر پر بندان کتگ کہ چہ شعرانی وانگ ءَ ہمے چیز پدر بیت کہ باز شعر رندا پر بندگ بوتگ۔ چہ شعرانی سرشون ءَ اے داستان ءِ مستریں کردار ہانی، دینار، شے مرید، مبارک، چاکر، جاڑو، سازین، چاکر ءِ مات، چنگانی سعید، ڈوم و دگہ بازینے ہوار انت۔ چہ پہلوان و کسہ آروکانی گوشتن ءَ کہ آ گیشتر چہ ہمے داستان ءِ شعرانی سرشونی ءَ گپ جننت کہ اے داستان ءِ پاد آہگ ءِ سوب چو بوتگ کہ یک رندے میر چاکر ءِ شیہک رند گوں وتی ہمرکاباں شکار ءَ شتگ۔ چہ شکار ءَ پد آہگ ءَ بوتگ انت کہ راہ ءَ آہان ءَ تن ءَ گپتگ۔ گڑا آ شتگ دینار ءِ لوگ ءِ کش ءَ داشتگ و توار پر جتگ کہ چہ آہانی توار ءَ ہانی در اتکگ و چہ آہاں جستی کتگ کہ شما چے لوٹ ات؟ آہاں پسہ داتگ کہ ما تنیگیں و مارا آپ بدیت۔ گڑا آئی ءَ کدہے چہ آپ راہ داتگ۔ بلے ہمے آپانی سربر ءَ پیشکی تاکے ایر کتگ۔ اے گپ اولی شعر ءَ است۔ آئی ءَ پیشک ءِ تاک ءَ پمیشکا آپانی سربر ءَ ایر کتگ کہ اے مردم چہ دور ءَ پیداک انت و اشاں دم برتگ و سک تنیگ انت۔ اگاں آپاں یک گین ءَ برنت، گڑا آپ اشاں گرنت۔ درستاں چہ ساری میر چاکر ءَ آپ دیگ بوتگ انت و انچو پہ آپانی دپ ءِ برگ ءَ چمی پہ پیشک ءَ کپتگ انت۔ آئی ءَ پیش اپ کنان کتگ و آپی وارتگ۔ گوں ہمے پیش ءِ تاک ءِ گندگ ءَ چاکر زانت کہ اے جنک بزاں ہانی چہ رنگ و دانگ ءِ شری ءَ ابید مزنیں عقلمندیں جنکے۔ دمانے ءَ پد گوں وتی ہمراہاں پشت ءَ مان دنت و ڈاڈر ءِ نیمگ ءَ وتی میتگ ءَ روت۔ چمی پہ پیش ءَ کپتگ ءُ انچو اپ کتگ۔ آپی وارتگ و پہ مراگاہے ہوش کتگ۔ نوں منا شری ءِ سرا جست و پرس کتگ۔ آ منی نازانی سر و دیمی پاس کتگ۔ چہ ہانی ءِ گندگ ءَ پد آئی ءِ ذہن ءَ ابید چہ ہانی ءَ دگہ ہچ نہ بوتگ۔ و اے چیز شعرانی تہا پدر انت۔ سہب ءِ سرا ڈاڈر ءِ سراپ و سوہوئیں سازینی لوٹائینتگ و گوں آئی ءَ دل ءِ رازی گوشتگ انت۔ و مزنیں لب و ملامی داتگے کہ تو برو گوں ہانی ءَ منی زاماتی ءَ بکنائین۔ سازین ءَ چدا بو بز زرتگ و وتی گونگیں دگہ پیرزالے ہمراہ کتگ و دیم پہ ہانی ءِ مات و پت ءِ ہلک ءَ شتگ انت۔ آئی ءَ پمیشکا بو و بس ءِ بہا کنگ ءِ نیمون کتگ تاکہ دگہ مردمے شک مہ کنت کہ پہ دگہ کارے ءَ اتکگ انت۔ وہدے کہ اودا شتگ انت، گڑا ہما ہلک ءَ بوانی بہا کنگ ءِ نیمون ءَ لوگ پہ لوگ بوتگ انت و چہ اے دگہ جنیناں پہ ہانی ءِ بارہ ءَ جست اش کتگ۔ گڑا آہاں ہمے گوشتگ کہ اے مرید ءِ دشتار انت و سک دیر انت کہ اشانی زاماتی بوتگ و مرید ءَ آئی ءِ پرداچ و ایدگہ درائیں چیز داتگ انت۔ چہ اے گپانی اشکنگ ءَ سازین چہ وتیاں ہشک و حیران و زرے زیراپ۔ گڈسرا دینار ءِ لوگ ءَ روت و دو پہ دو و ایوتی ءَ گوں ہانی ءَ گوشیت کہ تو چہ مرید ءِ دشتاری ءَ انکار بکن، پرچا کہ چہ مرید ءَ شرتریں مردمے ہست انت کہ آ میر چاکر انت۔ رند ءِ سردار و 40,000 پوج ءِ مستر انت۔ انچو کہ شعر ءِ توکا است انت کہ بل مرید ءَ و تو بگر میریں چاکر۔ بلے ہانی آئی ءِ گپاں نہ زوریت و سازین ءِ سرا زہر گیپت و چہ ہانی ءِ جواب و زہر گرگ ءَ سازین ءَ را آس ماں دمبلا کپیت و ہمدا سوگندی وارت و گوشتگے کہ منا قول انت کہ یک رندے ترا گوں میر چاکر ءَ بانور کنائیناں۔ گوں ہمے گپانی کنگ ءَ پد سازین گوں وتی ہمراہ ءَ پہ ناکامیں دلے چہ اودا پاد کیت و روت۔ اودا گوں میر چاکر ءَ گوشیت کہ اے جنک مرید ءِ دشتار انت و آہانی زاماتی ءَ سک دیر انت کہ بوتگ۔ چہ ہمے گپ ءَ پد چاکر و سازین ءَ ہمک روچ پہ ہمے کار ءَ پکر کت کہ چے وڑا ہانی دست ءَ بیئیت و چہ مرید ءِ دشتاری ہلاس بہ بیت۔ پہلوان چہ داستان ءِ شعرانی سرشونی ءَ گوشنت کہ چاکر ءَ چارتگ کہ بید ءِ شرط ءِ جنگ ءَ دگہ راہ نیست، بلکیں چہ ایشی ءَ مرید قول بہ کنت۔ پرچا کہ آ ملا و نمازی و چشیں مردم پہ داد و دہشت ءِ دئیگ ءَ چک و پد نہ بیت۔ وہدے ایشاں شرط جتگ، چہ شرطانی جنگ ءَ مرید ءَ ہمے قول کتگ کہ من داد ءِ دئیگ ءَ بند نہ باں۔ چہ مرید ءِ اے قول ءَ چاکر شگرے گپت کہ نوں منا سوبا داتگ۔ چہ شرط بندگ یا شرط جنگ ءِ دومی ماہ ءَ پد چاکر چنگانی سہیت ءَ لوٹائینیت و آئی ءِ شری ءِ سرا سر ءُ سوج کنت کہ پشنبہ ءِ سہب ءِ سرا وہدے شے مرید مسیت ءَ نماز ءَ بیت، شما برویت آئی ءِ پتر ءَ چنگ بزاں ساز بجنیت و چہ آئی ءَ داد بلوٹیت۔ بلے بچارت، آ شمارا ہرچ وڑیں دادے کہ دنت، شما آئی ءِ داد ءَ قبول مہ کنیت۔ شمئے لوٹ بزاں داد آئی ءِ دشتار ہانی انت، تانکہ ہانی ءَ چہ دشتاری ءَ مہ بجیت و یلہ نہ دنت، شما ہم چنگ ءِ جنگ ءَ بند مہ کنیت۔ پشنبہ ءِ سہب ءِ سرا شے مرید مسیت ءَ نماز ءَ بیت کہ چنگانی سہیت گوں لانگواں روت شے ءِ پتر ءَ نندیت و چنگ ءِ جنگ ءَ بنگیج کنت۔ وہدے مرید وتی سلام ءَ چکرینیت، تاں گندیت منی پتر ءَ چنگانی سہیت گوں وتی ہمراہاں نشتگ و چنگ جنگ ءَ انت۔ نماز ءَ ہلینیت و وتی پتر بزاں دیوان ءَ روت۔ مرید ءَ وتی کتگیں قول ءِ سرا گوشتگ کہ لانگواں شما دادا بلوٹیت۔ گڑا ڈوم یا لانگو ءَ گوشتگ کہ تو اگاں مارا داد دئے، تچکا بگوش و بلوچی بزاں پکائیں قول بکن۔ تو اگاں مارا داد دئے، گڑا مئے داد دنانی ہانی انت۔ نوں شے مرید گوشیت کہ من ہانی ءَ شمارا دات نہ باں، پرچا کہ آ چہ منی دست ءَ در انت و منی دشتاری ءِ نامی پر انت۔ شما چہ من ءَ داد دگہ چیز بلوٹیت کہ من پہ داد ءَ شمارا وتی زہم، اپس، زمین و جائیداداں دیاں۔ اگاں پہ اشاں شما راضی نہ بئے، گڑا شمئے داد منی عیشی سر انت۔ نوں لانگواں آئی ءَ را گوشتگ کہ مرید تو دادنی مردے نہ ئے، پرچا کہ تو وت ترے و داد گرے، تو شے ئے، شیانی مال و متا زکات گرگ و ورگ انت۔ اے رنگیں کارانی لائق میریں چاکر انت۔ تو اگاں ہمائی ءِ پترا بروئے و چہ آئی ءَ داد بلوٹئے، اگاں آ ترا یک دادے بدنت، آ ترا داں محشر ءَ بس انت۔ لانگو ءِ ہمے سوچ پچیں گپ و تژن و شگان کہ مرید ءَ سکارچ ءِ وڑا لگان بوتگ انت۔ نوں وتی دل ءَ ہیالے کتگ کہ آنی اگاں ستر شر انت، انچو کہ ملک ءِ ایدگہ جنک انت، او اے رنگیں جنک باز انت، او آئی ءِ مٹ منا باندا رسیت، گڑا من پرچا وتی کول ءَ براں کہ چہ ایشی ءَ منی پیریں پت و پیرکانی نام بنام بنام بیت۔ چہ بازیں ہیال کنگ ءَ پد سے رندا ماں دیوان ءِ دیما جار جنت و گوشیت کہ آنی چہ منی دشتاری ہلاس انت۔ شما آئی ءِ جستا چہ ہمائی ءِ مات و پتا بکن انت۔ اعلانی کت داں سے براں۔ جستی گرت چہ مادرا، چہ مات و ہریپیں پتا۔ چریشی ءَ پد سعید گوں وتی لانگواں ہانی ءِ پت دینار ءِ گورا روت و اودا گوں آئی ءَ گوشیت، شے مرید چہ آئی ءِ دشتاری ءَ بجتگ و نوں ما چاکر ءَ زامات کنیں۔ چہ لانگوانی ہمے گپاں آ یکبرے انکار کنت، بلے آئی ءِ جنین بزاں ہانی ءِ مات گوشیت کہ اے گپ راست انت۔ دینار ہانی مئے دست ءَ شتگ۔ چہ شعر ءِ سرشونی ءَ پہلوان گوشنت کہ چہ ہمے گپانی ہپتگے ءَ پد ہانی و چاکر ءِ سور بیت۔ وہدے کہ مردم چاکر ءِ مبارکی ءَ رونت، گڑا مرید ہم پہ مبارکبادی ءِ دئیگ ءَ روت۔ وہدے کہ اودا ہانی ءَ گندیت، نوں زانت کہ من رد وارتگ و اے چہ کارے بوت کہ من کت۔ گوں ہانی ءِ گندگ ءَ مرید ءِ سر ءِ ہوش روت و چہ ہمدا ہانی ءِ سرا شیدا بیت و دوئینانی مہری داستان ہم بنگیج بیت۔ انوں ادا اے گپانی دیما آرگ گہتر بیت کہ شے مرید ءِ اصل نام ءِ بابت ءَ پہلوان واجہ ملا کمالان ءَ وتی دیوانی پیتبند ءَ گوشتگ ات کہ آئی ءِ نام شے پیربخش بوتگ۔ ہمے رنگ ءَ چہ نوکتریں سرپدی ءَ شے مرید ءِ نام ہم شے پیربخش انت۔ چہ ایشی ءَ ابید شے مرید ءِ پت شے مبارک ءِ قبر ءِ گنبد ءِ توکا آئی ءِ پت شے محمود، محمود، محمید یا محمید ءِ قبر انت۔ بزاں کہ شے مبارک و شے محمید ءِ قبر کش ماں کش انت۔ ہمودا دگہ گنبدے ءِ توکا شے مرید ءِ بن پیرک شے یوسف ءِ قبر انت۔ اے جاہ ءِ نام ہپت ولی انت۔ تو ہپت ولی شے کہیریانی میتگ بوتگ۔ اے بازار کچی ءِ تہا انت و سنی و سوران ءِ درمیان ءَ انت۔ شے مرید ءِ برات ءِ نام شے حبیب ولد شے مبارک ولد شے محمود ولد شے یوسف بوتگ۔ انوں ہمے بازار ءَ شے حبیب ولد مبارک ءِ پشپد ءِ مردم آباد انت۔ ہمے پیما بانکیں ہانی ءِ قبر ہم سیبری یا سیوری ءَ انت۔ شربنداں رویں شعر ءِ نیمگ ءَ۔ یک رندے پدا من شمارا بگوشاں کہ اے کتاب کہ منی دیما انت، ایشی نام انت میراث۔ ایشی پنچمی چاپ انت و بلوچستان اکیڈمی تربت ءَ چاپ ءُ شنگ کتگ 2025 ءَ۔ اے کتاب ءِ پٹ ءُ پولکار انت واجہ فقیر شاد۔ آنی ءِ شعر ءِ نیمگ ءَ رویں۔ ہانی۔ روچ ہما شوم ات کہ پہ منی واستا اتکگ ات۔ چاکر ءِ شیہک چہ شکاراں برگشتگ ات۔ آ ہلاہوش ءُ سرسریں تنا زرتگ ات، پہ منی ہاریپیں پت ءِ کل ءَ اتکگ ات۔ مارا پہ کلانی کنکی ءَ دیستہ۔ مارا پہ کلانی کنکی ءَ دیستگ ات ءُ اتکگ منی نزیک ءُ گورا اوشتاتگ ات۔ رہ رہیں بوری گوں رکابیگاں داشتگ ات۔ پر منی نازانی سرا تواری پر کتگ۔ زیادہ تنیگ ات، کمکے ہاپی لوٹتگ، چو منی پگرانی ہیالات ءَ کار کتگ۔ کدہے تاسے من چرا ہاپ ءَ پر کتگ، یک پیشکے تاکے سربرے ہاپاں ایر کتگ۔ آپی گپتان و من دپا گیگ و گور کتگ۔ چمی پہ پیشا کپتگاں انچو ہب کتگ، آپی وارتگ و پہ مراگاہی ہوش کتگ۔ نوں منا شری ءِ سرا جست و پرس کتگ۔ آ منی نازانی سر و دیمی پاس کتگ۔ آ نہیبانی مرکبا میدان گواز کتگ۔ ڈاڈر ءِ ماڑی ءَ حصاریں برج ءَ شتگ۔ آ شپ ءَ دراہیں نشتگ و پگر و سوچ کتگ۔ آ شپ ءَ دراہیں نشتگ و پگری سوچتگ۔ اے دگہ روچ ءَ شومیں سازینی لوٹتگ۔ حال و احوالی دراہ ہمے ڈیکا داتگ ات۔ زیادہیں لبی و ملامی پرماتگ ات۔ پہ منی حریب ءَ گدامی راہ داتگ ات۔ سازین گوں بوہاں گوں وت و ڈیکے نشتگ ات۔ سازین گوں بوہاں گوں وت و ڈیکے نشتگ ات، جست و پرسے پہ محرمیں جاہاں گشتگ ات۔ حالے چہ کلانی درمگوراں کاڑاں گپتگ ات۔ حالے چہ کلانی درمگوریں کاڑاں گپتگ ات و چو ہما کلی بمبہیں نوداں گشتگ ات۔ آنی ءِ دینار گوں مریدا پیوستگ ات۔ ساست و بوہ و سیری پرداش زرتگ ات و ہا مریدا پہ شادہ ءِ روچاں آرتگ ات۔ آنی ءِ ہاریپیں پت و ماتے داتگ ات۔ سازین پہ ناکامیں دلے پاد اتکگ چدا۔ پاداں گراں بیتگ پر منی چارکل ءِ ردا۔ جستی کت مارا پہ وتی راز ءِ مقصدا۔ گپتی منی دستا برتی من کل ءِ اندرا۔ چو منا گوشتگ ہما سازین سہرا۔ جنک تو منی سوجاناں بگر شری ءِ سرا۔ بل مریدا و تو بگر میریں چاکرا۔ راج ءِ سردار و 40,000 فوج ءِ کنگرا۔ نامی مشہوریں ماں ہمک کنڈ و کشورا۔ چو جواب ترینتگ ہما کلی درمگورا۔ اے ہبر عیب انت پہ منی نازاکیں سرا، زیادہیں ظلمے ایر بیت پما ظاہرا۔ تانہ و پولنگ کپنت راجانی سرا، گوں ہیبت و زبراں بستگ ات ماہیں کوترا۔ دار وتی گپان و چہ منی چارکلا درا۔ پر منی واستا بن مدے دار و ڈنگرا، و زیادہیں آسے کپتگ ات سازین ءِ سرا، من دل ءِ ماری لیٹتگ زہرے سرسرا، گوشتی گوں نازانی مزن نامیں کوترا۔ وعدہ و قول انت مارا گوں شاہیں قادرا، پر تئی واستا دور دیاں لوہیں ننگرا۔ پکر من تاچیناں وتی عقل ءِ منترا، ہیلہ و ٹگی و ہنر بازیں مئے گورا۔ قول انت ترا بانور کناں گوں پیریں چاکرا۔ ایر بنت تاریخ و بیان روز محشرا۔ تاں دو دہ روچ و پورہیں ماہے گوستگ ات۔ چاکر ءِ شیہک ہور گوں سازین نشتگ ات۔ حال ہمے ملک ءِ مردماں ہر جاہ پرشتگ ات، گوں ہیبتان و جاڑوہا قولی گپتگ ات۔ ماں ہما نیلبومیں زرے توکا رپتگ ات۔ دیر نہ بیتگ و مدتے شریں گوستگ ات۔ چاکر ءَ چنگانی سہیت راہ داتگ ات۔ شے مرید ءَ کل ءِ دپ ءَ پتر کشتگ۔ ساز ءُ سوزانی مجلس ءُ دیوان مچتگ۔ شرط مرید ءَ گوں چاکر ءَ آ روچی جتگ۔ پر بلوچی ءَ وعدہ ءُ لبز ءُ قول کتگ۔ روچ ہما انت کہ شے مرید ءَ اقرار کتگ، چاکر ءَ نشتگ تاں ہما روچ یاد کتگ۔ آ سہیتے چہ گورگیں کل ءَ پاد کتگ، شیہ ءِ دیوان ءُ مجلس ءَ چنگی ساز کتگ، شعری الہان ءُ کسہ ءُ داستان باز کتگ۔ کشیت سازان ءُ شین کنت ماہیں کوترا، گوشتی گوں چنگانی دغا بازیں شاعرا۔ زیر وتی دادا ءُ پادا چہ پلیں پترا۔ لانگ ءُ نالیت ہر گورا چنڈینیت سرا۔ داد مناں باز داتگ مزن نامیں چاکرا۔ گورتو لوٹاں آنیا دینار ءِ دخترا۔ تو وت ءَ گوشتگ اولی شرطاں پیسرا، ہر کسے سوالا بیئیت منی شاہیں کاپرا، جزماں کہ ہالیگ نہ روت ہشکیں چادرا۔ یا بور وتی لبزا جار بکن ملکاں ظاہرا، یا بدے ہانی ءَ دینار ءِ دخترا۔ مارا راہ داتگ آ مزن نامیں چاکرا۔ شے مرید مجبور بیتگ وتی موجیں ہاترا۔ من نیاں نامردے وتی قولانی سرا۔ زاناں کہ دیم داتگ چہ منا ماہیں کوترا۔ سوب منی دست ءَ پل کتگ میریں چاکرا۔ بلے عرض منی ایشیں گوں جہاں داریں قادرا۔ لانگہ ءُ چنگانی سہیت گوں چک ءُ مادرا۔ وشی ءُ سیرلاپی مگندات انت ہچبرا۔ باری من بڈا بات تچات تانکہ محشرا۔ چک داں چک زتکا منندات انت وشدلا، لنکہی نانا دائما بات انت مبتلا۔ چہ ملا کمالان ءِ توارا نبشتہ کنگ بیتگ۔ بازیں شعرے شے مرید ءُ ہانی ءِ داستان ءَ۔ مرید ءِ نام ءَ دگہ یک شعرے کہ شاعر چے نبشتہ کنت۔ مرید۔ جی کعبۃ اللہ ءِ کپوت، بیا منی وشیں رسالتاں بزیر۔ روبند ءُ نقشیں کاگداں بندش من سبزیں بانزلاں۔ بال کن گوں نوداں ہم روان، زیر ءُ برش گوں دیرواں۔ اودا گوما وڈے رواں، بل ءُ برو من ڈاڈرا، من سیبی ءِ کوٹ ءِ سرا۔ گندئے تو میریں چاکرا، رند نشتگ ءُ شرط جننت، شرطاں کلاتان جننت۔ جاڑو جلب قولے کتگ، مردے منی ریشاں بگیپت، ریش ءِ عوض مردا کشاں۔ میر ہیبتانا قول کتگ، لوکے منی بگا کپیت، قولیں پدا لوکا نبارت۔ میر چاکرا داتگ زبان، میر چاکرا داتگ جواب، میر چاکرا داتگ جواب، رندانی دیوان ءُ درا، ایش انت منی قول ءُ بنا۔ من ننداں ہمے درچک ءِ بنا، کہیر ءِ پٹکیں ساہگا، مردے ببرت بنا، قولیں کہ پاد بیاہاں جاگہا۔ شہ زانگا رد کپتگ ات۔ ایش انت منی قول ءُ بنا، پشنبہ ءِ سہب ءِ سرا، من مسجدا واناں نماز، کسے دادا بلوٹیت چہ منا، من دادنا۔ سہبے کتگ میر چاکرا، لوٹاتے چنگانی سہیت، چنگا بزیر گوں نگدہاں، تاب دے تلاہیں گروہگاں۔ پشنبہ ءِ سہب ءِ سرا، شے مسجدا وانیت نماز، دادا بلوٹ چہ شے مرید۔ شے ءَ سلام گردینتگ ات، تن لانگ ءُ چنڈیننت سرا۔ نالنت و کشنت زیمراں، جستی بگپت چہ لانگواں، چہ لانگو و لوڑیچہاں کہ دادا بلوٹت چہ منا۔ آ لانگواں داتگ جواب، شے تو دادنی مردے نئے، داداں ہما مرد دئینت کہ پیریں پتاں داد داتگ انت، داد داتگ و بکشاتگ انت۔ ما لوٹیں دنانی ہانکا، تئی مسک و زبادیں بانکا، آ ہورانی بے ہیبیں گلا۔ شیا جواب گردینت پدا، او لانگو لوڑیچہاں، ما آنیا دات نباں، آنی منی دستا در انت۔ منی دشتاری ءِ نامی پر انت۔ منی ناکو ءِ سولیں دختر انت۔ پدا لانگواں داتگ جواب، شے تو دادنی مردے نئے، تو وت ترے و دادان گرے، من میتگاں چنڈ گرے، من مسجداں بانگ دہے۔ دادانی لاہک چاکر انت۔ تو بیاہے مئے کلانی دپا، داداں بدنت یکے ترا، بس انت ترا من محشرا۔ شیا ہیال کت من دلا، نے منی چماں دیستگ ات کہ سبزلے یا گورگے، انچو کہ ملک ءِ مردمے، مٹے رسیت باندا منا، پرچی وتی لبزا وراں، پیریں پتا بنام کناں۔ اعلانی کت داں سے براں، جستی گرت چہ مادرا، چہ مات و ہاریپیں پتا۔ لانگو شتنت دینارے گورا، توارش کتگ پہ مادرا، پہ مات و ہاریپیں پتا۔ کہ آنی مرید بکشاتگا۔ ماتا جواب گردینت پتا، دینار ہانی مئے دستا شتا، آنی گوں دست لانگوا۔ یک برکہے داتے سرا، شریں لباسے من گورا۔ رکشیت چو ماہ چاردہا۔ ہانی جواب گردینت پدا، او لانگہ و لوڑیچہاں، یک ساہتے بوشت ات اداں۔ من شے ءَ رواں زیارت کناں، زاناں مئے گڈی نوبت انت، منی وازداری ءِ نامی پر انت۔ آنی شتگ شے ءِ گورا، برکا چہ دیما دیر کتا۔ او شے مرید، او شے مرید، کسا چشیں کار نہ کرت۔ مرد پہ وتی وشنامیا گنج و دگہ مالاں دینت، کس ہاو پریں دوستا نہ دنت۔ زاناں ترا منی حق گرنت۔ چمی بکپتنت پہ ہانیا۔ ہانی چہ ماہا شرتر انت، شیرا دگہ گج و کپے، ہانی چہ روچا شرتر انت، انچو سہیل ءِ پانڈم انت۔ کولوائی کمیرے لوٹتا، ہپت منوی ہاسا جتا، 77 داگی کتا، ماں بند و بوگانی سرا 77 شعری جتا۔ چہ صالح محمد گورگیج و ملا کمالان ءِ دپگالا نبشتہ۔ شے مرید۔ پیری بکہری شے مرید گوشتگ، پہ نندگا دورانی دلا نشتگ۔ زرابہ و ترندیں شرتہی زرتگ، برزا ماں گواگیچی کمے نشتگ۔ چاراں گوں دیرگنداں تہاریناں، جہلا گوں نیلگونیں زرے لنجا۔ بند وارت مر و وشیں مولمی استیل، ساہی بہ درابول ءِ سستگیں سنٹیں۔ چیرنی ترندیں گوات بن ءَ شانید، کیت ہور سیوی ءَ پری کاری۔ چاکری میڑا دامنی دارید و یک دمانی بہ مدہا گوارید۔ آر بنت پراہیں توک جگردانی، گواف بید آندری سرئے مینا۔ برنگناں سیاہیں بیک سمر قندی، جان ءِ پیچی یک کرمزے دوچی و درکپی کلا گوشئے گچگے بشی و یکے ہوا دیناری جنک دومی روتی ہما شیر کنڈی سرے نندی۔ ایرگیجی آندر دست و بائیاں، جنتے ماں نوکافاں بلردیناں، یاد کنت منی بندانی دفے داگاں۔ گوشی، اوہ و دوں باتیں ہو بچ مبارکی۔ وش ات کہ تنا بندے گوستگیں دیدے، نزیک ءَ ودی محتاجیں دل ءَ داشتیں۔ چاکر بلے منا ماں زہمانی رہا بست۔ بلے من و شے جان جتکگیں مرتیں بے میارانی پرزے پرتیں۔ چہ جاش یا جاسک ءِ جاہمنند واجہ پیرداد ءِ دپگال ءَ نبشتہ۔ History maker Balochi.